چوہدری ظہیر ارائیں صاحب، ساݙے سݨݨ والے، ساݙے ݙیکھݨ والے دوستاں کوں اے لازمی ݙسیسو، تہاݙی زندگی دا یادگار حوالہ ہے۔ کہیں وی لکھاری، کہیں وی فنکار، کہیں وی شاعر دا اے حوالہ ہوندے، اوندی ذات نال جڑیا ہویا، او شاعری دا حوالہ ہووے، او فنکاری دا حوالہ ہووے، او آرٹ اینڈ کلچر نال جڑے ہوئے کہیں وی شعبے دا حوالہ ہووے۔ ماشاءاللہ تہاݙی ذات دا جیڑھا حوالہ ہے، او ہے شاعری دا حوالہ۔ تساں شاعری دا آغاز کیڑھے سن توں کیتا؟ نظر فرید بھائی، میں شاعری دا آغاز سن 2000 توں کیتا ہے باقاعدہ۔ صحیح۔ ہاں جی، میں شاعری لکھݨا شروع کیتی۔ صحیح۔ اور مشاعرے پڑھݨے شروع کیتے۔ صحیح۔ 2001 توں۔ 2001 توں، تقریباً 25 سال تساں ادب نوں ݙتی کھڑوتے ہو۔ جی۔ ادب دے فروغ واسطے، ثقافت دے فروغ واسطے اپݨے قلم دے نال کردار ادا کریندے پئے ہو۔ تے تساں اے ݙسیسو، شاعری دے وچ تہاݙا استاد کون ہے؟ جی، میرا شاعری دے وچ میرے وسیب دا، میرے ضلع دا میرا استاد محترم ہن جناب سائیں منظور حسین سوختہ صاحب۔ ماشاءاللہ۔ ہاں جی، میں انہاں دی باقاعدہ 2000 شاگردی اختیار کیتی۔